اعوذ بالله من الشیطان الرجیم، بسم الله الرحمن الرحیم. نام از ما سید رضا استه، نام بابیم که استه سید محمد ایوب استه. دیگه ما از طرف حلقه 15 برای امزی انتخابی الیکشن کونسلگری ایساده شدم. دیگه انتخابی نشان از ما که استه خیمه استه. دیگه انشاءالله که استه ما برای امزی محله والای خو، برای امزی برادر قوم خو، برای امزی معاشره امزی حلقه 15 که استه انشاءالله چای منه اسکول کار باشه، چای مسئله بجلی از مو باشه، خاص کر مو گیس از مو د ای ټایم که استه بسیار ایج نیسته و ای باشد. او برادر جان عزیز من که استه هر مسئله باشد مو برادر پیش پیش قد ازی قوما برادرا ساتھ داده، شانه به شانه انشاءالله که استه د مشوره امزو کمیټی تیار مونم. انشاءالله که استه هر محله که کلان شی استه قد امزونا ساتھ ساتھ که استه د هر محله قد ازونا مشوره کده، چی هیئت ممبرا استه بچا، چی او حاجی که استه مثلاً صدر شی یا جنرل سیکرټری شی استه، قد تعاون ازونا قطی قطی انشاءالله. دیگه امی کارای مردم گیس شی باشد، مثلاً نلکی آو شی باشد، برادر منی میونسپلٹی کارای شی بند باشد. دیگه انشاءالله اینمی کارا ر مو انجام میدی. چی منی نادره شی باشد، انشاءالله خدا کامیابی حاصل کنه. اینمی کارا ر برای مردم انشاءالله مونی. چی از طرف پاسپورت آفیس شی باشد، انشاءالله کوشش مونی که امی بوجا که بله شانه مردم استه، د توسط آقا رضا انشاءالله که استه MPA از مو صاحب استه. دیگه امی کارا ر مو مونی. دیگه مقصد از طرف وحدت المسلمین که استه اینمی ټیکټ برادر که استه از طرف حلقه 15 از مهربانی وحدت المسلمین استه که امی ټیکټ مر داده، سوچ سمجھ کده که بھئی مطلب آقای سید رضا شمو د حلقه 15 ایساده شنین از طرف وحدت المسلمین که مطلب شمو تا امی خدمت امزی مردم ره کنین. دیگه ما انشاءالله که کامیاب شونم، بالکل خدمت امزی محله خو ره، امی وحدت المسلمین که استه که وقت مر ټیکټ داده، بله از ما اطمینان کده، ما انشاءالله هر جای باشد، دیگه هر رقم کار باشد، خدا شاهده که دمی 2-3 سال که ټارگټ کلینگ هم بوده، چای به خدا د علاقه مستونگ بوده، مو شاو مونجی منده که کوچ مردما ر شهید کده بود، چای ډبل روډ بوده، چای سریاب روډ بوده، چای BMC هزاره ټاون بوده، چای د منه جناح روډ بوده، د هر جای خدا شاهد استه. د منه نیټا توخ کنین که امو جلسه جلوس امو روز چی بچای قوم رفته مونجی، مو قد امزو شانه به شانه برادر که استه قد امزو قوما، قد امزو رشته دارا امزو شهیدا که استه مو رفته امونا ره اورده مثلاً د سیول اسپتال رسنده. دیگه انشاءالله که استه آلی هم که استه بخیر که استه مو اگر کامیاب شدی، بالکل امی انتخابی نشان از مو خیمه استه. مو بالکل چی مسئله شناخت کارت مردم بلاک باشه، اون آقا رضا صاحب د تروی ازنا، د تروی وحدت المسلمین د پوره پاکستان که استه کوشش از مو استه که مو انشاءالله امی شناخت کارت از مو که بلاک موشته، ای باید بلاک نشونه. چرا که ماشاءالله از 1965 بگی، از 1947 بگی، د ای خاک مو گورنمنت پاکستان قربانی داده. کلان شخصیت جنرل موسی علی آدم اینجی خدمت کده، دو دفعه گورنر شده، بھئی جنرل پوره پاکستان بوده. دیگه مو بسیار کارگل شهیدا بگی، 1998 بگی، 1996 بگی، دیگه سن امزو ټایم تا ای ټایم که مو مطلب شهید داده. دیگه مو یک شهری پاکستانی استه، انشاءالله که استه وانه کار مونی، برای مردم خدمت مونی. انشاءالله هر جای باشد، شاو روز باشد برادر، شاو 2 بجه باشد، روز باشد، مو د خدمت ازی مردم حاضر استه. دیگه انشاءالله د 7 دسامبر که استه دمزی حلقه 15 دیگه اونم انتخابی نشان خیمه استه که برپور از پدرا و مادرا و برارا و خوارا گزارش مونم که بایه انشاءالله ووټ خو ره د بله خیمه کاشت کنه، تاکه انشاءالله مو کامیاب شنی، خدمت امزی مردم ره کنی.